گلے ݙیندی رہیاں۔ کیڑھے؟ آہدی رہیاں، توں ٹھاٹھاں مار کے واندا پیئیں، تیݙے کنارے ساقیٔ کوثر دیاں دھیاں تسیاں۔ بابا، گلے ݙیندیاں ہوئیاں آہدیاں، کیا تھی پووے ہا جو ہک چھول انہاں کالیاں قناتاں دو چا ماریں ہا۔ آہدی بابا، دریا کوں گلے ݙیندیاں ہوئیاں واپس ولیاں ہیں۔ سیاہ اندھاری چل پئی ہے۔ سیاہ اندھاری تاں چلݨی ہے، علی دیاں دھیاں جو تسیاں ہن۔ سرخ اندھاری تݙاں چلی ہے جݙاں تیرھویں ضرب چلی ہے۔ بابا، سیاہ اندھاری چلی ہے جیندی وجہ نال ساݙا گزر او انہاں سامݨے آلیاں کالیاں قناتاں کول ہوئے۔ آہدی بابا، میں ݙٹھے میݙے سن دی چھوٹی ٻچی ہئی، کمزور اتنی ہئی، ٹر نئیں سڳدی۔ بابا، دائی کول پچھیس کون پئے ویندن؟ جھولی ودھا تے میں ویݨ کرینداں، پنے آپ ماتمی عزادار، ہنج وس اچ نئیں، ہائے ہر عزادار اتنی کریسی، نال آلا عزادار محشر آلے ݙینہہ گواہی ݙیسی جو زہرا دے پتراں کوں روندا ٻیٹھا۔ ماتمی عزادارو، آہدی کمزور اتنی ہئی، ٹر نئیں سڳدی۔ آہدی بابا، دائی کول پچھیس، ݙیکھیں میݙے پاسے نیاز حسین، دائی کول پچھیس، کون پئے ویندن؟ میں دائی کوں بڑا روکے، نہ ݙساویں جو ساݙے دشمن ہن۔ آہدی بابا، دائی میݙو ݙیکھ کے آہدی، زمانہ انہاں دا دشمن ہے، اے تاں کہیں کوں کجھ نئیں آہدے۔ توجہ کر تے میں ویݨ اتھائیں کراں۔ ماتمی عزادارو، آہدی اے زمانہ انہاں دا دشمن ہے، اے تاں کہیں کوں کجھ نئیں آہدے۔ بابا، دائی ݙسئے، حر دی دھی پئی ویندی ہے۔ کریندے ہو ویݨ؟ دائی ݙسئے، حر دی دھی پئی ویندی ہے۔ بابا، تہاݙے نام دا آوݨا ہئی، کئی ہتھ قناتاں توں بلند ہو ڳئے۔ کہیں آکھے چاچے دی دھی والا، کہیں آکھے مامے دی دھی والا، کہیں آکھے بھرا دی دھی والا۔ شرماویں نی، آہدی میں واپس ولی ہاں، سارے پردہ دار اٹھی کھڑے ہن۔ آہدی بابا، آخر تے میں ݙٹھا ہے ضعیفہ، جیں کوشش کیتی ہے مگر اٹھی نئیں سڳی۔ سینہ پیارا نہ کریں، اللہ تیرے ویݨ قبول فرماوے، اٹھی نئیں سڳی۔ دائیاں دو ݙیکھ کے آہدی ہے، سہارا ݙیو، میݙے بھرا دی دھی آ ڳئی۔ اللہ مان، اللہ مان، میں بسم اللہ کراں۔ آہدی سہارا ݙیو، میݙے بھرا دی دھی آ ڳئی ہے۔ آہدی دائیاں سہارا ݙتا ہے، وت ہوئے سائݨ آکھے، ہݨ کرسی گھن آؤ۔ آہدی کرسی گھن آئی ہن، میکوں آکھے سا کرسی تے ٻہہ۔ میں آکھے نہ سائݨ، توں سردار دی بھیݨ ہے، میں نوکر دی دھی ہاں۔ کرسی تے کیویں ٻہواں؟ لفظ ایہو ہے جیڑھا تیرے جگر تے نشتر چلیسی۔ آہدی جݙاں میں ڳل کیتی، آہدی نئیں، توں دریاواں دے مالک دی دھی ہے، کرسی تے ٻہہ۔ او میں ترائے ݙینہاں دے تسے دی بھیݨ بݨ کے مٹی تے۔ نہ کریں سینہ پیارا، نہ کریں، میں بسم اللہ کراں، نئیں زندگی دا پتہ، میں بسم اللہ کراں۔ آہدی توں دریاواں دے مالک دی دھی بݨ کے کرسی تے ٻہہ۔ او میں ترائے ݙینہاں دے تسے دی بھیݨ بݨ کے مٹی تے ٻہندی ہاں۔ میں آکھے نہ سائݨ، آکھیس اچھا وت میݙی جھولی اچ ٻہہ۔ آہدی جھولی اچ ٻیٹھی ہاں، اتنا پیار کیتس، سکی ماء دا پیار بھل ڳئی ہے۔ اڳلا ویݨ اوکھا ہے ماتمی، او ہکل مار کے آہدی ہݨ اے ݙسا، کربلا دے میدان اچ آئے ہوئے ساکوں کتنے ݙینہہ ہو ڳئے، جیندے ہتھ آزاد ہن۔ حر آہدے اٹھواں ݙینہہ ہے۔ آہدی وت دھی ناراض ہئی۔ آہدے کیوں؟ آہدی اٹھ ݙینہاں اچ ݙسا نی ہا، کالیاں قناتاں اچ تیݙیاں بھیݨاں راہندیاں ہن۔ حر کنڈ کر کے آہدا بھیݨیں نئیں، آہدا او میݙیاں سئیݨیں ہن۔ ماتم، ماتم بھئی ماتم، بسم اللہ کراں۔ جوانی نصیب ہوئی، میں حوصلے نال بابا آہدا بھیݨیں نئیں، میݙیاں سئیݨیں ہن۔ او ماتمی عزادارو، حر آہدے ول کے ہویا؟ آہدی اوئے سئیݨ سروں چادر لہائی ہے، زمین تے کھنڈائی ہے، نگاہ پردے داراں دو ݙٹھی ہے۔ سارے پردہ دار چلے ڳئے، جݙاں واپس آئن، کہیں کول چادر ہئی، کہیں دے کول درہ ہن، آخر تے ݙٹھا ہے ݙو چھوٹیاں ٻچیاں ہن، ہتھاں تے کوئی چیز رکھی ہوئی، آہدیاں ہن اساں مسلم دیاں دھیاں ہیں۔ آہدیاں ہن ساݙا بابا ہی مارا ڳئے، اڄ ساݙے بھرا ہوون ہا تیݙے ماتم۔ اللہ مان، اے کربلا ہے، توڑ تک ݙیکھو، ہر اکھ پئی روندی ہے حوصلے نال۔ آہدیاں ہن اڄ ساݙے بھرا ہوون ہا، تیݙے آوݨ دے مل پوون ہا۔ حر آہدے ول کے ہویا؟ آہدی بابا دائی سامان دی ڳٹھ چائی اے، میں ٹر پئی ہاں، اسے ٻچی سݙا ہے جیں پہلے پہلے سݙا ہئی، جیڑھا چھوٹی اولاد رکھدا ہے میݙو ݙیکھے۔ آہدی او خیمے اچ ڳئی ہیں، بابا میں ݙٹھا ہے چھوٹا جیݙا پنگھوڑا اݙا ہویا ہئی۔ او بابا جیندے وچ چھیاں مہیناں دا لال ستا ہویا۔ ݙکھایا، اوندے چہرے توں رومال ہٹائیس، ہکل مار کے آہدی، لال منگ پاݨی، او پاݨی منگ، دریاواں دے مالک دی دھی آئی۔ اللہ مان، حوصلے نال میں بسم اللہ کراں۔ آہدی اے پاݨی منگ، چاچے حر دی دھی آئی اے۔ حر آہدے ول کے ہویا؟ آہدی اوں جوان جیڑھا علم پکڑی کھڑا، اوندے کول گھن آئی اے۔ آہدی اے میݙے چاچے دی دھی کوں اپݨے خیمے پہنچا۔ او لجپال ہئی، سارے راہ ٹردا آئے، میکوں گھوڑے تے چڑھائی آئے۔ آہدا ہئی اگر بابا کوئی ڳالھ آکھی، میکوں عباس سݙیندن۔ اللہ مان، اللہ مان، آخری ویݨ میں بسم اللہ کراں۔ بابے انہاں توں معافی منگ کے آخری ویݨ۔ آہدی ہے، او آہدا ہئی پیو کوئی ڳالھ آکھی، میݙا ناں عباس ہے۔ اور جھڑک ݙے کے آہدے سݙ اپݨے وارثاں کوں، کالیاں قناتاں دو ݙیکھ کے آہدی ہے، چاچا عباس، دھی جھڑکاں پئی جھلیندی۔ حالے ایہے لفظ ہن جو حر دے کناں تے گھوڑے دے ٹاپاں دی آواز آئی ہے۔ اور ٻاہر آئے، ݙیکھے تاں غازی دا عمامہ کھلا ہوئے۔ تے رو کے آہدے، اڄاں نہیں رڄیا ماتم، اوئے بے دردا، اساݙے جنگلیں ٻال رلائے نی عباس تاں اوں ویلے۔ تہاݙے ویݨ مجبور کریندن، طاقت نہیں، طاقت نہیں، چھوڑ ݙیواں، میں بسم اللہ کراں۔ او ماتمی عزادارو، ہݨ حر قدماں تے جھڑ پیا ہے۔ آہدے مولا تساں آوݨ اچ جلدی کیتی ہے۔ غازی آہدے تیں جرم کیتے کیڑھا؟ تیں دھی کوں جھڑک ݙتی ہے۔ علی دیاں دھیاں مصلے تے جھڑیاں۔ ہݨ سارے آکھو جھڑک ݙیوݨ آلا پیو ہئی۔ علی دیاں دھیاں مصلے تے جھڑ پئین۔ کیہو جیہاں ٹائم ہئی جݙاں شمر سکینہ نوں تماچے، آہدی ہئی نہ مار میݙے چھڑاوݨ آلے۔ بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة بن الحسن.